بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اب میں بلا تاخیر دعوت خطاب دینا چاہوں گا محبوب عوام حضرت مولانا فاروق عبداللہ صاحب ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پنجاب کہ وہ اپنے خطاب سے ہمارے دلوں کو محظوظ فرمائے. مولانا فاروق عبداللہ صاحب. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذلکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قِطْمِیر. اللہ مالک دا بے حد شکر ہے جس مال کے کائنات نے اج دے اس دور چ اپنے گھر چ بیٹھنے دی توفیق عطا فرمائی. اللہ پاک اپنا دینی پروگرام دینی مجالس اور اللہ واسطے وقت کڈن دی سب نو توفیق عطا فرمائے. اج دے تہاڈی اے کانفرنس اللہ پاک دے فضل و کرم نال ساڈے برادر محترم فضیلت الشیخ حضرت مولانا حافظ شاہ دین صاحب اللہ پاک انہاں دی محنت قبول فرمائے. انہاں نے اج دی اے محفل اج دی اے مجلس سجائی ہے. اللہ پاک ساڈے اس بھائی دی زندگی چ برکت عطا فرمائے اور انہوں نے رفاقائے احباب جماعت بڑی محنت دے نال سیرت سید الانبیاء کانفرنس دا اہتمام کیتا ہے جدے اندر تسی احباب بڑی محبت در بڑے شوق اور ذوق دے نال تشریف لے آئے ہو. تو میں انشاءاللہ تھوڑی جی دیر واسطے تہاڈے سامنے حاضر ہویا. میرے تو بعد انشاءاللہ علماء دی بڑی جماعت موجود ہے. مولانا سمیع اللہ ساجد صاحب مولانا قاری الیاس مدنی صاحب بھی تشریف لے نے اور صدر محترم جرنیل اہل حدیث حافظ محمد قسیم صاحب شیخ پوری صدر اہل حدیث یوتھ فورس صوبہ پنجاب وہ بھی تشریف لے نے اور اس طرح قاری خالم جاہد صاحب انشاءاللہ تشریف لے آ رہے ہیں. اللہ پاک جڑے علماء نو تسی سنے ہیں اللہ پاک انہاں دیاں زندگیاں وچ بھی برکت کرے اور انشاءاللہ الرحمن تھوڑی دیر بعد انشاءاللہ تمام علماء اتھے تشریف لین گے. سٹیج تے جڑے علماء موجود نے دوست احباب موجود نے اللہ پاک سب دانا قبول فرمائے اور شہر اسلام مولانا ابوبکر محمدی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے اسی طرح دیگر دوست احباب اللہ تمام دانا قبول فرمائے. تو بھائیو وقت دی بڑی قلت ہے مینوں جڑا ٹائم ملے اوندے اندر نا میری جڑی ذمہ داری لگائی گئی ہے بڑے ہی اہم عنوان دی لگائی گئی وہ اتنا اہم عنوان ہے ان سمجھو کہ جے اگر وہ چیز انسان کو نہیں نا تے جنت دے اندر نہیں جا سکتا. جنت جان لئی سب تو پہلی چیز جڑی انسان واسطے ضروری ہے وہ ہے توحید خالصتاً توحید. شرک تو پاک ہوئے شرک دی ملاوٹ کو پاک ہوئے اور ایتھے تسی دیکھو نا مختلف طرح دا لوگ شرک کر رہے ہیں. ایک شرک ہے فی الذات ایک اللہ دی ذات دے اندر اللہ دی ذات دے اندر شرک کرتے ہیں. لہذا اللہ دی ذات نو مننا ہے توحید فی ذات بھی مننی ہے توحید فی صفات بھی مننی ہے یعنی اللہ دی ذات دے اندر بھی کوئی شریک نہیں اور اللہ دی صفات دے اندر بھی کوئی شریک نہیں. اللہ دی ذات دے اندر جیویں یہودیاں نے بنا لیا عزیر نو
اللہ دا بیٹا بنا لیا، عیسائیاں نے حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا بنا لیا، اور اسی طرح صفات دے اندر مشرکین مکہ نے آکھیا فرشتے اللہ دیاں بیٹیاں نے، اللہ اکبر اللہ، اور اسی طرح صفات دے اندر کوئی بندہ آکھے جی رزق اللہ بھی دیندا ہے، فلاں بھی دیندا ہے، فلاں بھی دیندا ہے، رزق دا مالک صرف کون ہے؟ بیماریاں لان والا کون ہے؟ شفاواں دین والا کون ہے؟ صحتاں تندرستیاں دین والا کون ہے؟ صرف اللہ دی ذات ہے۔ اور اسی طرح اللہ اپنے اختیارات دے اندر بھی کلا ہے، یعنی اللہ ذات دے اندر بھی کلا ہے، صفات چ بھی کلا ہے، اور اختیارات دے اندر بھی اللہ پاک کلے نے۔ تو میرے محترم بھائیو، جڑا اج لوکاں نے مختلف طرح دے عقیدے بنا لے نے، آج ہی جتیاں لے اے لیرہ لگید ہے کہیں انہوں نے اللہ بڑی سونی گڑی عطا فرماندہ ہے، 35-40-50 لاکھ روپے دی پیچھے جتی لا دیندہ ہے کی جی منو یہ جتی جڑی یہ نظر بد کو بچا لے گی، میری گڑی دی حفاظت کر لے گی، ماننا دسو حفاظت کرن والا کون ہے؟ اللہ۔ تو لہذا بھائیو اپنا عقیدہ ٹھیک کرنا ہے، جی عقیدہ ٹھیک نہیں تے گل نہیں بننی۔ ادھر دھیان دے نال اللہ پاک دا قرآن سنیا جی، اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، سارے نہیں تسی درود شریف پڑھ دے کی مسئلہ کو پریشانی دے نہیں تو انو، اے ویکھو نبی پاک علیہ السلام تے درود پڑھے ہیں نا، حافظ ابن قیم رحمت اللہ نے کتاب لکھی جلاء الافہام، ان دے اندر لکھے ہیں نبی پاک علیہ السلام تے درود پڑھن دے 40 فائدے نے، 2-4 فائدے تے نے نا کہ 10 رحمتوں اتردیاں، 10 نیکیاں ملدیاں، 10 درجے بلند ہوندے نے، 10 اللہ پاک گناہ معاف کر دیندے نے۔ جے تسی کثرت نال نبی پاک تے درود پاک پڑھو نا، اتو آواز آندی ہے بندے آم تیرے سارے گناہ بھی معاف کر چھڑے نہیں، میں اج تیرے سارے غم بھی دور فرما چھڑے نہیں۔ تو دھیان دے نال محبت دے نال تواڈے تے میرے پیرو مرشد ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، یولج اللیل فی النہار و یولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لاجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ اللہ پاک دن نو رات اندر داخل کر دے، دن تو رات چڑھان والا بھی اللہ، راتاں پان والا بھی اللہ، راتاں تو دن چڑھان والا بھی اللہ، سورج تے چاند بھی اندے حکم دے تابع نے، ہر چیز اندے آرڈر دے چل دیے، ساری کائنات بھائی جان اللہ پاک دے حکم دے آرڈر دے مطابق چل دیے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دھیان نہ سنیا جے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساجی غور شریک نسانی کائی ہے، مرغی دے وچ انڈا نہ روشن دانوس دان، روزی پیا دین دا ایک نگران اس دان، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، کیویں چوچو کردا باہر نکلیا بچائے، بلی نو ویکھ کے ماں ول نسدا بھجدا اے، آ گیا دشمن آ گیا دشمن مانو دسدا اے، اے سجن تے دشمن دی، اے سجن تے دشمن دی اینو کنے گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائیے،
ساری دنیا اللہ پاک بنائیے، اللہ اکبر اللہ، تو ویرا سارے اختیار میرے اللہ کول، ہر چیز ان دے آرڈر دے مطابق چل دیئے، سارا نظام میرے اللہ دے کول، اللہ اکبر اللہ، دھیان کردا جائی توحید نہیں تے گل نہیں بننی، اے نبی دیاں بیویاں ہون جے مشرکاں نے تے گل نہیں بننی، نبی دا بیٹا گوویں نا ویرا پھر بھی گل نہیں بننی، آ ویکھ لے نبی نے دو اللہ دے قرآن نے نقشے کھچے نے نا سارا بندہ مثلاً للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. اللہ دا قرآن کہندا ہے دو نبی نے، جناب نوح نبی نے، حضرت لوط پیغمبر نے، ویرانا دوواں دیاں بیویاں ایمان نہیں لے آئیاں، جہنم دل جاندیاں پیاں نے، اور نبی دیاں بیویاں ہون اللہ نو پرواہ کوئی نہیں، اور نبی دا ایک بیٹا ہے تے زلنا رب دا قرآن، اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ دے نبی جناب نوح علیہ السلام، اللہ پاک نے کشتی بنا دے آرڈر کر چھڑے، اللہ دا قرآن کہندا ہے قل احمل فیھا من کل زوجین اثنین، اے میرے نوں جی کشتی بنا لو، کشتی دے اندر سارے جوڑے بٹھا لو، اس کشتی دے اندر کتیاں دے جوڑے بہ سکدے نے، ہاتھیاں دے جوڑے بہ سکدے نے، شیراں دے جوڑے بہ سکدے نے، چیتے بہ سکدے نے، سور تے بلے تے کتے بہ سکدے نے، پر مشرک نہیں بہ سکدا تواڈی کشتی دے اندر. 459 والے امیراں بڑے دھیان مسئلہ سنن والے، اللہ اکبر اللہ، جناب نوح علیہ السلام کشتی بنا لینا، کشتی بن کے تیار ہو گئی، کشتی چلن لگی تے پڑھ دے نے بسم اللہ مجریھا ومرساھا ان ربی لغفور الرحیم. اللہ دے نبی پڑھی جاندے نے اے کشتی دا چلنا وی اللہ تیرے آرڈر دے نال، کشتی دا رکنا وی اللہ تیرے آرڈر دے نال. جناب نوح علیہ السلام نے ویکھیا دا بیٹا پیچھے کر کے کھڑا ہے، فرماند نے یا بنی ارکب معنا، او بیٹے آ جانا ساڈے نال سوار ہو جا، ساڈی کشتی دے اندر آ کے بہ جا، اللہ دے عذاباں کولوں بچ جائے گا، اللہ دیاں سختیاں کولوں بچ جائے گا. کی آندا سا وی الا جبنی آسمنی من الماء، آندا ابا جی میں پہاڑ تے چڑھ کے اپنے آپ نوں بچا لواں گا، اور چلے نوں پتہ نہیں پہاڑ وی میرے اللہ نے بنائے، پانی بھیجن والا وی میرا اللہ ہے، عذاب بھیجن والا وی میرا اللہ ہے. تے جناب نوح علیہ السلام فرماندے نے لازم الیوم من امر اللہ الا من رحم، او بیٹے اللہ دے عذاباں کول اج کوئی نہیں بچا سکدا. کیوں جی جدو اللہ دا عذاب ہے کوئی بچا سکتا ہے؟ اے باپ بیٹے دی گفتگو ہو رہی ہے، قرآن کی آمد ہے وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ. ادھروں کر کے پانی دیاں موجاں آئیاں، جناب نوح دا بیٹا رڑدا جا رہا ہے، اللہ دے نبی کہن لگے اللہ ان ابنی من اہلی و ان وعدہ کل حق، اللہ سنیا اے میرا بیٹا ہے، اے میرے اہل چوں ہے، اللہ تیرے وعدے سچے نے. اللہ پاک فرماندے نے انہوں لیس من اہل کا، انہوں
عمل غیر صالح فلا تسلنی ما نیس حلق بھی علم انی عائزو کان تکون من الجاہلی اللہ پاک فرماندے نے میرے نوں اندے کم چنگے نہیں سن اندے عمل چنگے نہیں سن اندے کم چنگے نہیں سن اور 450 والے اویرا مسئلہ سمجھ لینا پاویں بیٹا نبی دا ہوئے پاویں بیٹا ولی دا ہوئے بیٹا آلہ دا ہوئے بیٹا ادنا دا ہوئے بیٹا زبردست دا ہوئے بیٹا زیر دست دا ہوئے بیٹا پیر دا ہوئے بیٹا مرید دا ہوئے بیٹا فقیر دا ہوئے اور جدا مرضی بیٹا پاوے ہوئے جے اللہ دے قانون دے مطابق پورا نہ اترے اللہ دے بنائے ہوئے قانون تے پورا نہ اترے جنتی نہیں بن سکدا جنتی اودو بنے گا جدو رب دے بنائے قانون تے بندہ پورا اترے گا دعا کرو اللہ صحیح عقیدہ تا فرما چھڑے تو اللہ دے نبی جناب نوح علیہ السلام اللہ اکبر اللہ اکھی ویکھیاں پانی چ بیٹا ڈوب گیا تے ویرا جڑی گل میں دسنا چاہنا جے نبی دیاں بیویاں نے تے گل نہیں بننی نبی دا بیٹا ہے تے گل نہیں بننی تے جے اللہ پاک تو ہی دے دے اللہ پاک تو ہی دی نعمت عطا فرما دے وے تے پھر سوندا جانا بی بی آسیاں حضرت موسیٰ نبی دا کلمہ پڑھ لیا جناب موسیٰ دا کلمہ پڑھ کے تے مسلمان بن گیاں پھر اون مارا مرواندا پیا اے تپے لٹا دیندے نے ہتھاں پیراں دے اندر میخاں کڈ دیندے نے جناب آسیہ پتہ کی آندیاں نے رب بن لی اندا کعبتن فل جنا و نجنی من فرعون و عملہ و نجنی من ال قوم الظالمین آندیاں نے اللہ سونے مینوں جنت چ میرا محل تے وخا دے مینوں جنت چ میری کوٹھی تے وخا دینا اللہ اکبر اللہ ادھروں فرعون وی آ جاندا ہے حضرت بی بی آسیہ جنوں مارا مات پنے جدوں وی آسماناں ول ویندیاں نے ہس پیندیاں نے فرعون آندا ویکھو نا محلاں دی چودرانی سی محلاں دی رانی سی اج مارا کھا کھا کے آسیاں دا دماغ خراب ہو گیا ہے آسیاں پاگل ہو گئی ہے دیوانی ہو گئی ہے حضرت بی بی آسیاں فرما دیا نے فرعون تو تے سمجھ رہے ہیں میں پاگل ہو گئی ہاں دیوانی ہو گئی ہاں اللہ دی قسم میں جدو آسمان والے ونی ہاں میرا اللہ ستے آسمان چیر کے جنت مینوں میرا محل وکھا دیندا ہے رب ابن لی مولا گرجاکھی مروم نے نا ایتھے نقشہ بڑا شاندار کھچیا اے آسیاں جوڑا سی فرعون نہیں دا رب صدا وے جڑا مصر زمین دا تے بی بی نے کلمہ پڑھ لیا اے موسیٰ دے دین دا تے لگ گئی اگ کافر تائیں آندے کر دی تم بیوی جے کر سجدہ نہیں کرے گی بدن میں چمیخا مارا سختیاں ہی جرے گی میں سولی تے چاڑا اے نہیں تڑف دی تم مرے گی تے چھڑانا تینوں کسے نہیں آسیہ کیا میں نہیں شرک کماونا او کہہ دیو تسی اجے شروع ہون لگا جلسہ ہے یار تے اگے چل کے کی بننا ذرا بیداری دا ثبوت دیو آسیاں کیا میں نہیں شرک کماونا
اے نال کفاراں میں نہیں دوزخ نو جاونا، کر لے تو مرضی جینا دکھ پچاونا تے جان دا خوف مینوں نہیں۔ اے چڑھ گیا غصہ سن کے ظالم خنزیر نو، حکم سنایا ہی فوراً ایک شریر نو، بن دے مشکاں نالے سٹو اسیر نو، تے کر دیو قید اے دے تائیں۔ تے پتا کی آندا ہے، اوئے ریشمی کپڑے سارے اے دے لوہا دیو، قیدیاں والے جوڑے اینوں پہنا دیو، چوڑیاں زیور بدلے بیڑیاں پہنا دیو، تے دیو تکلیفاں اے دے تائیں۔ تے آسیہ کی کہہ رہی ہے، میرے یا ربا میری منی دعا تُو، میرے یا ربا میری منی دعا تُو، سالم فرعون کو مینو بچا تُو، شرک نہیں کیتا میں خان چلیاں نے جان تے، جان قربان کیتی رب رحمان تے، مار اڈاری پہنچی رب عرش رحمان تے، تے چھڑ گئی بی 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 دنیا فانی تائیں، رب بن لی اندا کا بیت فل جنہ وَنَجَّنِي مِن فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجَّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ تے ویرا پتا ہے چلیا، نبیاں دیاں بیویاں ہون توحید نہیں تے گل نہیں بننی، نبی دا بیٹا ہوئے جے مشرک تے گل نہیں بننی، نبی بیٹا ہوئے نبی آپ ہوئے تے باپ مشرک ہوئے پھر بھی گل نہیں بننی، نبی دا چاچا ہوئے ہوئے مشرک تے گل نہیں بننی۔ میرے نبی دا چاچا دنیا تو چلا گیا، حضرت روئی جاندے نے، سونے نبی اکھاں چ آنسو بہائی جاندے نے، اتوں آواز آندی ہے سونیا ان کا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدی۔ محبوب جنوں اسی چاہیے ہدایت ملدی ہے، جنوں تسی چاہو ہدایت نہیں دے سکدے۔ تے ویر جی گل سمجھ آ گئی، نبیاں دیاں بیویاں تے مشرکاں نے گل نہیں بننی، نبی دا چاچا ہوئے پھر بھی گل نہیں بننی، نبی آپ ہوئے بیٹا مشرک ہوئے گل نہیں بننی، جے نبی اے باپ جڑا ہے مشرک تے پھر بھی گل نہیں بننی۔ اللہ اکبر اللہ، توحید بنا گل کوئی نہیں بننی نام، اللہ اکبر اللہ۔ ویرا توحید نو اپنا لے، جدوں پکا سچا مومن بن جائے توحید والا بن جائے گا، اللہ نو پسندی بندے توحید والے نے، جڑا بندہ توحید نو پڑھ لیندا ہے پکا مومن بن جاندے، اللہ دی نظراں چوں دے مل پے جاندے نے، اللہ پاکوں دے مل پوا دیندے نے۔ آ ویکھنا تینوں مکے شہر دیاں سیراں کروا دیاں نام، او کیڑا مکہ شہر؟ ساڈے بابا جی بڑی پیاری باز لکھی، ہر بند نے تیرا مکہ شہر نرالا اے، اس تیرا مکہ شہر نرالا اے، جتھے جمیا کملی والا اے، دل کر دے زمزم پینے نو، ربا لے چل مکے مدینے نو، نالے روشن کر ساڈ سینے نو، رمضان دا پاک مہینہ ہوئے، پہلے مکہ پھر مدینہ ہوئے، او دل کر دے ایسے جینے نو،
ਰੱਬਾ ਲੈ ਚੱਲ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਨੂੰ, ਮੱਕਾ ਸ਼ਹਿਰ ਨਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਦੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਨਬੂਵਤ ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਛੱਡਿਆ ਨਾ। ਇਮਾਮੇ ਜ਼ਹਬੀ ਸੀਅਰ ਵਾਲਾ ਮੈਨੂੰ ਬਾਲਾ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਦੇ ਨੇ, ਅੱਬਲੂ ਮਨ ਨਜ਼ਹਰਾ ਇਸਲਾਮ ਅਗੂ ਸਾਬਾ ਤੁਨ, ਜਿਹੜੇ ਸੱਤ ਬੰਦਿਆਂ ਨੇ ਇਸਲਾਮ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਕੀਤਾ, ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਹਜ਼ਰਤ ਅਮਾਰ ਨੇ ਉਮੂ ਸਮੀਆ, ਹਜ਼ਰਤ ਅਮਾਰ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਸਮੀਆ ਏ, ਬਿਲਾਲ ਮਿਕਦਾ ਤੇ ਸੁਹੈਬ, ਇਹ ਸੱਤਾਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਇਸਲਾਮ ਦੇ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤੇ ਨੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਤੇ ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਇੰਨਾ ਕਰ ਸਕੇ, ਕਿਉਂਕਿ ਹਜ਼ਰਤ ਦਾ ਪਿੱਛੇ ਖਾਨਦਾਨ, ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਵੀ ਪਿੱਛੇ ਮਜ਼ਬੂਤ ਖਾਨਦਾਨ ਖੜੇ। ਜਿਹੜੇ ਗੁਲਾਮ ਨੇ ਇਹਨਾਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਬੜੇ ਹੁੰਦੇ ਪਏ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਬੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ। ਉਹ ਵੇਖ ਲੈ ਬਿਲਾਲ ਜਦੋਂ ਆਹਦ ਆਹਦ ਪੁਕਾਰਦਾ ਏ, ਇਹ ਡੰਡੇ ਤੇ ਸੋਟੇ ਮਾਰਦੇ ਨੇ, ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਬਿਲਾਲ ਹੋਲੀ ਪੜ ਲਿਆ ਕਰ, ਕਿਉਂ ਇੰਨੀ ਉੱਚੀ ਪੜਨਾ, ਆਹਦ ਆਹਦ ਨਕਾਰੇ ਹੋਲੀ ਕਹਿ ਲਿਆ ਕਰਨਾ। ਬਿਲਾਲ ਆਉਂਦਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਜਿਹੜੇ ਮਜ਼ੇ ਮੈਨੂੰ ਉੱਚੀ ਪੜਨ ਅੰਦਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਹੋਲੀ ਪੜਨ ਅੰਦਰ ਆਉਂਦੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਮਜ਼ੇ ਜਿਹੜੇ ਲੁਤਫ ਮੈਨੂੰ ਜਿਹੜਾ ਸਰੂਰ ਮੈਨੂੰ ਉੱਚੀ ਪੜਨ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਏ, ਉੱਚੀ ਪੜਨ ਦੇ ਵੱਲ ਨਹੀਂ ਸੀ ਜੇ ਸਿੱਖਾਂ ਨੇ, ਜੇ ਸਿੱਖ ਲਿਆ ਤੇ ਹੁਣ ਰੋਕੋ ਕੋਈ ਨਾ, ਮਜ਼ੇ ਹੀ ਬੜੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਕਾਫਰਾਂ ਬੇਈਮਾਨਾਂ ਨੂੰ, ਤੇ ਉਮਈਆ ਬੁਲਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਬਿਲਾਲ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਤੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਕਲਮਾ ਪੜਨਾ ਏ, ਖਾਣੇ ਮੇਰੇ ਖਾਣੇ, ਗੁਲਾਮੀਆਂ ਮੇਰੀਆਂ ਕਰਨਾ ਏ, ਤੇ ਕਲਮੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਦੇ ਪੜਨਾ ਏ। ਤੇ ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ ਫਰਮਾਂਦ ਨੇ, ਕਹਿੰਦਾ ਮਈਆ ਤੈਨੂੰ ਓਏ ਮੁੱਲ ਲਿਆਇਆ ਮੈਂ, ਬੈਠੇ ਕੰਮੇ ਨੂੰ ਅਨਾਜ ਖਵਾਇਆ ਮੈਂ, ਹੋ ਗਿਆ ਏ ਮੂਮਨ ਅੱਜ ਪਤਾ ਇਹ ਪਾਇਆ ਮੈਂ, ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਗੋ ਆਹੂ ਪੁਕਾਰਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਕਾਲਜ ਨੂੰ ਠਾਰਦਾ। ਪਤਾ ਕੀ ਗੱਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸ, ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ ਓਏ ਪੂਜ ਪੂਜ ਬੁੱਤ ਸਾਰੀ ਉਮਰ ਲਗਾ ਲਈ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਹੀ ਅਕੀਦਾ ਤਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਬੜੀ ਪਿਆਰੀ ਬਾਤ ਲਿਖੀ ਮੋਲ, ਓਏ ਪੂਜ ਪੂਜ ਬੁੱਤ ਸਾਰੀ ਉਮਰ ਲਗਾ ਲਈ, ਰੱਬ ਤੋਂ ਬੇਗਾਨੇ ਹੋ ਕੇ ਉਮਰ ਗਵਾ ਲਈ, ਫਜ਼ਲ ਖੁਦਾ ਦੈ ਦੌਲਤ ਵਹਦਤ ਦੀ ਮੈਂ ਪਾਵਾਂ ਲਈ, ਓਏ ਪੜ ਲਿਆ ਕਲਮਾ ਦਿਲੋਂ ਅਹਿਮਦ ਸਚਿਆਰ ਦਾ, ਨਾਮੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਕਾਲਜ ਨੂੰ ਠਾਰਦਾ। ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਪਤਾ ਕੀ ਲਿਖਦੇ ਨੇ, ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਰੇਤ ਤੇ ਪੱਥਰਾਂ ਤੇ ਓਏ ਫਿਰਨ ਘਸੀਟ ਦੇ, ਬਦਨ ਤੇ ਦਾਗ ਪੈ ਗਈ ਜਿਵੇਂ ਫੁੱਲ ਪੈ ਛੀਟ ਦੇ, ਦਰਦਮੰਦ ਦਿਲ ਦੇਖ ਅੱਖੀਆਂ ਪੇ ਮੀਟ ਦੇ, ਪਰ ਤਰਸ ਨ ਖਾਵੇ ਟੋਲਾ ਹਰਗਜ਼ ਕੁਫਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਕਾਲਜ ਨੂੰ ਠਾਰਦਾ। ਵੀਰਾ ਇਹ ਬਿਲਾਲ ਓਏ ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜਿਆ ਦਾ ਟਗਦਾ ਮੁੱਲ ਨਹੀਂ, ਹੁਣ ਮੁੱਲ ਪੈਣ ਲੱਗੇ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਿਲਾਲ ਅਬੂ ਬਕਰ ਯਾਰ ਅੱਜ ਪੈਸੇ ਹੁੰਦੇ ਨਾ, ਅਸੀਂ ਬਿਲਾਲ ਨੂੰ ਖਰੀਦ ਹੀ ਲੈਣਾ ਸੀ, ਬਿਲਾਲ ਦੀਆਂ ਮਾਰਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲੋਂ ਵੇਖੀਆਂ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ, ਹਜ਼ਰਤ ਕੋਲੋਂ ਬਿਲਾਲ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਵੇਖੀਆਂ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਮੇਰਾ ਪਿਆਰਾ ਅਬੂ ਬਕਰ ਅੱਜ ਪੈਸੇ ਦਿੰਦੇ ਨਾ, ਉਹ ਵੀਰਾ ਲੰਬਾ ਵਾਕਿਆ, ਮੇਰੇ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਬਿਲਾਲ ਨੂੰ ਖਰੀਦ ਲਿਆ 459 ਵਾਲਿਆ, ਤੁਸੀਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿੰਦੇ ਤੇ ਰੁਪਈਆ ਲਾਉਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਅੱਜ ਤੁਸੀਂ ਕਬੂਲ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਸਿਆਬਾ ਆਪਣਾ ਸਭ ਕੁਝ ਧਨ ਮਨ ਧਨ ਕੁਰਬਾਨ ਕਰਨ ਲਈ ਤਿਆਰ ਹੋ ਗਏ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਤੁਸੀਂ ਦਵਾਲਿਆ
والیاں دے اللہ مول پا دیندے نے، توحید والیاں دی اللہ شانہ ودا دیندے نے۔ او توحید جے پڑھ لے اللہ دی قسم، اللہ دنیا چ وی کڈ نہیں لگن دیندے، اللہ آخرت اندر وی عزت تے شان نوا دین گے نا۔ اللہ اللہ تینوں مسئلہ سمجھا دیاں نا، اجے جے مسئلہ سمجھ نہیں آندا پیا، اے کلا دا نبی اے قوم سلانا عرس تے چلیے، سلانا میلے تے چلیے، سلانا میلہ لگن لگا، آندے ابراہیم تو وی ٹر پے، جناب ابراہیم نبی فرماندے نے پر ناظرا ناظرا تن پھر نجوم فقال انی سقیم۔ اللہ دے نبی نے جے ستاریاں ول ویکھیا تے آندے کی نے، فرماندے نے قوم والیو میں بیمار ہاں، میں نہیں جا سکدا۔ اچھا تو نہیں جا سکتا، اصل گل یہ سی کہ وہ جانا نہیں سی چاہتے، آندے میں بیمار ہاں میں نہیں جے جانا۔ قوم ساری میلے تے ٹر گئی، نبی نے کواڑا کروں پھڑ لیا، پہلے قسم کھادی سی موقع ملیا انہاں نال دو دو ہتھ کراں گا، تے انہاں دے بت واڑے چ نبی آ گیا، نبی اللہ دا جناب ابراہیم نبی آ گئے، تے آ کے ویکھیا سامنے بڑے بڑے شاندار کھانے پے، مرغے مسلم، کڑائیاں بریانیاں، سامنے بکرے روش پہ، تے پتہ نبی کی آندا ہے الا تاکلون، اوئے کھاندے کیوں نہیں جے، اوئے کھاندے کیوں نہیں جے، تے اے بول دے ہی نہیں، نبی آندا کھاندے نہیں جے، مرو دسو جے تانوں اے پسند نہیں، اے کھانے چنگے نہیں لگدے، تانوں کڑائیاں چنگیاں نہیں لگدیاں، دسو تہاڈے سے کچھ ہور بنائیے، اے بولنے جوگے ہی نہیں۔ پر ماندے نے مالکم لا تنتکون، اوئے کھاندے وی نہیں جے تے بول دے وی نہیں جے، کیوں جی انہوں نے بولنا سی اگوں، وہ بولن جو کہ ہے ہی نہیں سی، لکڑا دے بنائے جدو گئے نا اتنے بہتر رب، ایک سونے دا وڈا، کوئی چاندی پتل دے لوہے دے بنا کے طرح طرح دے اتنے سامنے سن۔ نبی نے پھر غصہ آ گیا، قرآن آندا ہے قرآن، فراغ علیہم ضربم بالیمین، حضرت نے اپنے دائیں ہاتھ اندر کواڑا بڑے ہویا ہے، تے اللہ دے نبی انہاں دیاں لتاں باواں پننیاں شروع کر دیندے نے، کسے دیاں لتاں کوئی نہیں، کسے دا سر کوئی نہیں، کسے دا لتاں دے باواں ہی توڑ چھڑیاں نا، وڈے دا کان لا چھڑیا، اندی لت پن چھڑی نا، حضرت نے انج کر کے کواڑا اندے گلے چ با چھڑیا، آپ جا کے پہ گئے۔ قوم مائی آندے پے نے بڑے خوش نے، اسی جا کے جناب نظرانے اور کی دد نظرانے کھاواں گے، نالے لوکاں نوں ونڈاں گے نام۔ اللہ اللہ اینج بت واڑے چائے، اوتھے منظر ہی اور بنے کھڑے نے، لتاں باواں انہاں دیاں ٹوٹیاں نے، پراتاں مودیاں پیاں نے، پریشان ہو گے نام۔ آندے نے من فالا ہازا بیال ہاتنا انہو لامن الظالمین، بڑا کو بیرین دل بندے انہیں ساڑے مبودہ دیاں لتاں باواں توڑ چھڑیاں نے، بڑا کو بیرین دل بندہ ہے انہیں تے خیال ہی کوئی نہیں کیتا، اینا دیاں لتاں دے باواں پن چھڑیاں سو، آپ پیان دے نے سمینا فاتائیاں ذکرہم یو کان لہو ابراہیم، ایک منڈے دا سنے، ایک نوجوان دا سنے، یوتھ فورس دا منڈا لگ دے، فاتن نوجوان دا سنے، فتائیں ذکرہم یو کان لہو ابراہیم، اندر نا ابراہیم ہے، اندر انہوں سامنے بلا لو، فاتو بہی علی الناس لعلہم یشہدون۔ جناب ابراہیم سامنے بلا لیندے نے، پنچایت لا لیندے نے، انٹیلیجنس پولیس نو بلا لیندے نے، آندے نے تیرا ہی کام لگدا ہے، آ فرماندے نے بل فالہوں کبیرہم ہذا فسالوہم ان کانوا ینطقون۔
حضرت جناب ابراہیم نبی آندے نے اوئے مینوں جو آندے پے جے وڈے نوں پوچھو ہو سکدا اے انہاں دی آپس سے لڑائی پی گئی ہوئے او آندے ہن اسی وی رباں او کہندا ہوے تسی وی رب ہو اے کہندے ہن نہیں اسی وی رباں اسی وی دو دو پلیٹاں او آندا اسی وڈا ماں میں مینوں دو پلیٹاں دیو تسی ایک ایک لو اے مساوات مساوات دا رولا پاندے پے سن اونوں غصہ آیا اونے پھڑ کوہڑا لتاں باواں توڑ چھڑیاں اونوں ہی پوچھ لو ہاں تے جے او وی بولن جوگا نہیں تے پھر انج کرو ہاں جڑے جنہاں نوں پیاں نے والا انہاں کول ہی پوچھ لو وہ نہ او بولن جوگے نہ مہرن والا تے مینوں کی آندے جے انہاں نوں پوچھ تہاڈا سارا کچھ کردے نے کرنی والے نے تھرنی والے نے تہاڈا سارا کچھ ہی کردے پے نے میرا اینا وی نہیں کر سکدے بھئی نام لے لن ابراہیم نے ماریا سن انہاں تے بولن نا آکھن بھی ابراہیم نے لتاں باواں پنیاں نے اینی گل ہی کہہ دے چلو میں مجرم ہو جاں انہاں نے بولنا کتھوں سی بڑی دیر سوچتے نے پتہ کی آندے نے لقد علمت ما هؤلاء ينطقون ابراہیم ਚੰਗੀ ਭਲੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣੇ ਬੋਲਣ ਜੋਗੇ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਇਹ ਕਾਸੇ ਜੋਗੇ ਨਹੀਂ ਧੁੱਪੇ ਨੇ ਤੇ ਛਾਵੇਂ ਹੋਣ ਜੋਗੇ ਨਹੀਂ ਛਾਵੇਂ ਨੇ ਤੇ ਧੁੱਪੇ ਹੋਣ ਜੋਗੇ ਨਹੀਂ ਇਹ ਕਾਸੇ ਜੋਗੇ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹਿਮ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਫਿਲ ਲਕੁਮ ਵਾਲੀ ਮਤਾ ਬੁਦੂਨ ਮਿਨ ਦੂਨ ਇਲਾਹ ਓਏ ਇਹ ਹੋਈ ਤੇ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਅਫਸੋਸ ਤੋਹਫੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਕਰਦੇ ਹੋ ਓਏ ਇਹਨਾਂ ਤੇ ਮੈਂ ਇਹੋ ਤੇ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਵਾਂ ਇਹ ਕਾਸੇ ਜੋਗੇ ਨਹੀਂ ਇਹ ਕੁਝ ਕਰਨ ਜੋਗੇ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਕਿਉਂ ਇਬਾਦਤਾਂ ਕਰਦੇ ਪਿਓ ਇਬਾਦਤ ਹੁੰਦੀ ਕਰੋ ਜਿਹੜਾ ਇੱਕੋ ਹੀ ਰੱਬ ਏ ਇੱਕੋ ਹੀ ਦਾਤਾ ਏ ਇੱਕੋ ਹੀ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਏ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਤੇ ਸੈਯਦ ਮੀਰ ਨੇ ਬੜੀ ਪਿਆਰੀ ਬਾਤ ਸਮਝਾਈ ਔਰ ਜਿਹੜੇ ਖੁਦ ਨਾ ਦੀਵਾ ਬਾਲ ਸਕਣ ਮੇਰਾ ਟਾਈਮ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਬਾਤ ਮੁਕਾਵਾਂ ਔਰ ਜਿਹੜੇ ਖੁਦ ਨਾ ਦੀਵਾ ਬਾਲ ਸਕਣ ਕਰ ਕਾਂਦੀ ਦੂਰ ਪੇ ਖਾਲ ਸਕਨ ਏਕਾਂ ਕੇ ਜਨਾਬ ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੇ ਦਾਣੇ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ ਕਬਰ ਵਾਲੇ ਤੇ ਜਾਂਦਿਆਂ ਜਮਾਂ ਬਿਠਾ ਕਰ ਗਿਆ ਇਹ ਇਹਨੂੰ ਵੀ ਉੱਠ ਕੇ ਨਹੀਂ ਕੁਝ ਕਹਿ ਸਕਦਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਖੁਦ ਨਾ ਦੀਵਾ ਬਾਲ ਸਕਨ ਕਰ ਕਾਂ ਦੀ ਦੂਰ ਪੇ ਖਾਲ ਸਕਨ ਔਰ ਤੇਰੀ ਮੁਸ਼ਕਲ ਕਿਉਂ ਕਰ ਟਾਲ ਸਕਨ ਪੜ ਲਾਏ ਪੜ ਲਓ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਕੁਝ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜੇ ਹੋਇਆ ਮਸਲਾ ਅਸੀਂ ਆਪ ਹੀ ਕਰ ਲਾਂਗੇ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੀ ਹੋਣਾ ਪੜ ਲਾਏ ਲਾਹਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਪਿਓ ਕਲਮੇ ਦੀ ਤਾਂ ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਨਾ ਪੜ ਲਾਏ ਲਾਹਾ ਇਲਾ ਤੋਤਾ ਬੈਠਾ ਬੋਲੇ ਬੇਰੀ ਤੇ ਨੀ ਮਾਈ ਕਾਨੂੰ ਜਾਨੀਏ ਟੇਰੀ ਤੇ ਰੋ ਰੱਬ ਦੀ ਆਸ ਦਲੇਰੀ ਤੇ ਰੋ ਰੱਬ ਦੀ ਆਸ ਦਲੇਰੀ ਤੇ ਪੜ ਲਾਹਾ ਇਲਾ ਪੜ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਕਬੀਰਾ ਸਮਝਾ ਗੱਲ ਆਈ ਨਾ ਕੜਿਆਂ ਨਾਲ ਕੀਦਾ ਰੱਖਣਾ ਨਾ ਛੱਲਿਆਂ ਨਾਲ ਕੀਦਾ ਰੱਖਣਾ ਨਾ ਧਾਗਿਆਂ ਨਾਲ ਕੀਦਾ ਰੱਖਣਾ ਨਾ ਕਰਨੀ ਧਰਨੀਆਂ ਨਾਲ ਕਿਸੇ ਨੂੰ ਸਮਝਣਾ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਸਾਰੇ ਨਿਜ਼ਾਮ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨੀ ਹੈ ਉਹਦੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਦੇ ਅੱਗੇ ਸਿਰ ਨਹੀਂ ਝੁਕਾਉਣਾ ਕਿਸੇ ਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਮੰਗਣਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਕੁਝ ਕਹਿਣਾ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਮੰਗਣਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ ਜਾਏ ਤਕਲੀਫ ਆ ਜਾਏ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆ ਜਾਏ ਉਸ ਅੱਲਾਹ ਨੂੰ ਬੁਲਾ ਲੈਣਾ ਨਬੀਆਂ ਨੂੰ ਜਦੋਂ ਵੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਤੇ ਤਕਲੀਫਾਂ ਤੇ ਲੋੜਾਂ ਪਈਆਂ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰੱਬ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਪਏ ਨੇ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਨਬੀ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਰੱਬ ਇੰਨੀ ਲਿਮਾ ਅੰਜ਼ਲ ਤੈ ਲਈਆ ਮਿਨ ਖੈਰ ਫਕੀਰ ਮਦੀਆਂ ਦੇ ਕੂਵੇਂ ਤੇ ਆਏ ਨੇ ਦੋ ਲੜਕੀਆਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਖੜੀਆਂ ਨੇ ਫਰਮਾਉਂਦ ਨੇ ਮਾਂ ਖਤਬੋ ਕੁਮਾਂ ਨੀ ਭੈਣੋ ਤੁਹਾਡਾ ਕੀ ਮਾਮਲਾ ਹੈ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਕੌਮ ਪਾਣੀ ਪਿਲਾਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਤੇ ਬਾਪ ਸਾਡਾ ਬੁੱਢਾ ਤੇ ਵੀਰ ਅੱਲਾ ਨੇ ਦਿੱਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ
ਉਹਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਦੇਵੇ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਦੇਵੇ, ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਉਹ ਚਾਹਵੇ ਤੇ ਜਨਾਬ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਦੇਵੇ, ਉਹ ਚਾਹਵੇ ਤੇ ਜ਼ਕਰੀਆ ਨੂੰ 120 ਸਾਲ ਦੀ ਉਮਰ 'ਚ ਦੇ, ਉਹ ਚਾਹਵੇ ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਨੂੰ 80 ਸਾਲ ਦੀ ਉਮਰ 'ਚ ਦੇਵੇ, ਉਹ ਚਾਹਵੇ ਤੇ ਲੂਤ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਬੇਟੀਆਂ ਹੀ ਬੇਟੀਆਂ ਦੇ ਦੇ, ਉਹ ਚਾਹਵੇ ਤੇ ਯਕੂਬ ਨੂੰ ਬੇਟੇ ਹੀ ਬੇਟੇ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਣ, ਉਹ ਦੇਣ ਤੇ ਆਵੇ ਨਾ ਦੇਵੇ, ਜੇ ਦੇਣ ਤੇ ਆਵੇ ਤੇ ਬੀਬੀ ਮਰੀਅਮ ਨੂੰ ਬਿਨ ਮੰਗੇ ਹੀ ਬੇਟਾ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਹੈ। ਨਬੀ ਸ਼ੁਐਬ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੇ ਨਬੀ ਨੂੰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਮਰਜ਼ੀ ਅੱਲਾ ਦੀ। ਬੁੱਢਾ ਮੌਲਾ ਲਿਖ ਸਕਦੇ ਹੈ, ਬੁੱਢਾ ਬਾਪ ਸ਼ੁਐਬ ਤੇ ਪੁੱਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਈਆਂ ਬੇਟੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਦੀਆਂ, ਵਾਲਾ ਨਹੀਂ ਸੀ ਸ਼ੁਐਬ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ, ਲਸਤਾਂ ਚੱਖੇ ਇਸ ਬਹਾਰ ਦੀਆਂ, ਲਸਤਾਂ ਚੱਖੇ ਇਸ ਬਹਾਰ ਦੀਆਂ, ਇੱਥੇ ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ ਮਾਲਕ ਮੁਖਤਾਰ ਦੀਆਂ। ਦਰਅਸਲ ਅਕੀਦੇ ਦੇ ਗੰਦਿਆਂ ਨੇ ਉਹ ਸ਼ਾਨਾਂ ਸਮਝੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਕਿਰਦਗਾਰ ਦੀਆਂ। ਅੱਲਾ ਵੀਰਾ ਦੇਵੇ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਉਹਨੂੰ ਬੇਟੇ ਦਿੰਦਾ, ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਧੀਆਂ ਦਿੰਦਾ ਹੈ। ਕਦੀ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਜਾ ਕੇ ਨਾ ਮੰਗਿਆ ਕਰ, ਕਿਸੇ ਕਬਰ ਵਾਲੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਨਾ, ਸਿਰਫ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ, ਕਿਉਂਕਿ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ, ਸਾਰੇ ਨਿਜ਼ਾਮ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ। ਅੱਲਾਹੂ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ, ਯੂਲਿਜੁ ਲੈਲ ਫਿਨ ਨਹਾਰ ਵਯੂਲਿਜੁ ਨਹਾਰ ਫਿਨ ਲੈਲ ਵਸਖਰ ਸ਼ਮਸ ਵਲ ਕਮਰ ਕੁੱਲੂਂ ਅਜਰੀ ਲਿਆ ਜਾਨੇ ਮੁਸੰਮਾ ਜ਼ਾਲਿਕੁਮ ਅੱਲਾਹ ਰੱਬੁਕੁਮ ਲਹੁਲ ਮੁਲਕ ਵੱਲਜ਼ੀਨਾ ਤਦੂਨਾ ਮਿਨ ਦੂਨਹੀ ਮਾ ਯਮਲਿਕੂਨਾ ਮਿਨ ਕਿਤਮੀਰ। ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਇਹ ਪੂਜਾ ਕਰਦੇ ਨੇ, ਇਹ ਖਜੂਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਡਲੀ ਹੁੰਦੀ ਉਹਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਧਾਗਾ ਹੁੰਦਾ, ਕਿਤਮੀਰ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਉਹਦਾ ਵੀ ਇਖਤਿਆਰ ਰੱਖਦੇ ਖਜੂਰ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕੌਣ, ਖਜੂਰ ਦੇ ਅੰਦਰ ਗੁੱਠੜੀ ਤਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਧਾਗੇ ਨੂੰ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕੌਣ। ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਨੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਸੀ ਵੈਸੇ ਨਮਾਜ਼ ਦਾ, ਅਜੇ ਤੁਸੀਂ ਇੱਥੀਆਂ ਹੀ ਬਾਤਾਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਜੇ ਤਾਂ ਵਕਤ ਦਾ ਪਤਾ ਹੀ ਚੱਲਿਆ। ਬਹਰਹਾਲ ਮੈਂ ਆਪਣੇ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਜਿਤਨੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਸਕਿਆ। ਮੇਰੇ ਭਾਈਓ, ਅਸਲ ਬਾਤ ਇਹ ਲੁਬੇ ਲੁਬਾਬ ਖੁਲਾਸਾ ਹੈ ਕਿ ਜਿਤਨਾ ਮਰਜ਼ੀ ਬੰਦਾ ਵੱਡਾ ਹੋਵੇ, ਉਹਦਾ ਅਕੀਦਾ ਠੀਕ ਨਹੀਂ ਤਾਂ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣਨੀ। ਅਕੀਦਾ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੋਏ, ਤੋਹੀਦ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੋਏ, ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੋਏਗਾ, ਨਬੀ ਵਾਲਾ ਹੋਏਗਾ, ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਵਾਲਾ ਹੋਏਗਾ, ਸਹੀ ਅਕੀਦਾ ਹੋਏਗਾ, ਫਿਰ ਹੀ ਗੱਲ ਬਣੇਗੀ, ਫਿਰ ਹੀ ਬੰਦਾ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਸਕੇਗਾ। ਅਤੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਹੀ ਨਮਾਜ਼ ਦਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ੀ ਨਹੀਂ ਨਾ, ਉਹਦਾ ਮਾਮਲਾ ਅੱਗੇ ਖਰਾਬ ਹੈ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਸਵਾਲ 'ਚ ਪਾਸ ਹੋਇਆ ਉਹਦਾ ਮਾਮਲਾ ਅੱਗੇ ਆਸਾਨ ਹੋ ਜਾਏਗਾ, ਜਿਹੜਾ ਫੇਲ ਹੋਇਆ ਉਹਦਾ ਮਾਮਲਾ ਅੱਗੇ ਨੁਕਸਾਨ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਹੋਏਗਾ। ਔਰ ਜਿਹੜਾ ਬੇਨਮਾਜ਼ ਬੰਦਾ ਉਹਨੂੰ ਦੁਨੀਆਂ 'ਚ ਵੀ ਜ਼ਲੀਲ ਹੈ, ਦੁਨੀਆਂ 'ਚ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਮਾਰਾਂ ਪੈ ਰਹੀਆਂ, ਹਸ਼ਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਜ਼ਲੀਲ ਹੁੰਦਾ, ਅਤੇ ਅੱਗੋਂ ਜਹੰਨਮ ਦਾ ਵੀ ਬਾਲਣ ਬਣਦਾ। ਇੱਕ ਲੰਬਾ ਉਨਵਾਨ ਹੈ ਨਮਾਜ਼ ਵਾਲਾ, ਅਲੱਗ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਚਾਹੀਦਾ। ਬਹਰਹਾਲ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਤੋਹੀਦ 'ਤੇ ਵੀ ਪੁਖਤਾ ਕਰ ਦੇ, ਅਤੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅੱਲਾ ਪੰਜ ਵਕਤ ਦਾ ਪੱਕਾ ਨਮਾਜ਼ ਹੀ ਬਣਾ ਦੇ। ਉਹ ਨਬੀ ਆਪਣੀਆਂ ਔਲਾਦਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਵੀ ਇਹ ਦੁਆ ਕਰ ਦਿਓ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਏ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਵੀ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਏ। ਮੈਂ ਇਹਨਾਂ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਉੱਤੇ ਇਕਤਿਫਾ ਕਰਨਾ ਵਾਂ, ਔਰ ਫਿਰ ਆਖਰ ਦੇ ਉੱਤੇ ਮੁਬਾਰਕਬਾਦ ਮੁਸਤਹਿਕ ਜਨਾਬ ਸਾਡੇ ਮੁਹਤਰਮ ਬਾਈ ਫਜ਼ੀਲਤ ਸ਼ੇਖ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਹਾਫਿਜ਼ ਸ਼ਾਦੀ ਸਾਹਿਬ ਐਮ ਫਿਲ ਸਕਾਲਰ, ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਹੀ ਬਿਹਤਰੀਨ ਸ਼ਾਨਦਾਰ ਮਜਲਿਸ ਲਗਾਈ ਹੈ। ਅੱਲਾ ਪਾਕ ਉਸ ਭਾਈ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤ ਕਰੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਰੁਫਾਕਾ ਅਹਬਾਬੇ ਜਮਾਤ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਬਰਕਤ ਫਰਮਾਏ, ਔਰ ਅੱਲਾ ਇਸ ਮਾਮਲੇ ਨੂੰ, ਅੱਲਾ ਮਜਲਿਸ ਨੂੰ, ਇਸ ਕਾਨਫਰੰਸ ਨੂੰ ਸਲਾਨਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਕਰਵਾਉਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਖਿਰੁ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।